الشواقة جريدة إلكترونية وطنية شاملة ومستقلة شبابية بامتياز. الخبر من قلب الحدث. Il pousse les étudiants à être plus créatifs, d'accord. Donc on ne peut pas faire la position de l'entreprise, mais c'est l'occasion de montrer sa créativité, etc. Donc je remercie Madame Abatola parce qu'elle a répondu favorablement à notre invitation. Je vous remercie également pour votre... Vous êtes commercial maintenant, d'accord, mais il faut se battre pour faire une carrière en informatique parce que vous avez le don. Et le don, ça se sent. Ça se sent. Moi aussi, je l'ai senti de loin. Lui-même, il reconnaît qu'il a ce don. Mais il a abandonné ce don. Il l'a abandonné. Comme je vous dis, quand la conférence, il y a la troisième édition de l'Olympiade Inter-Institut. L'Olympiade Inter-Institut, qui se met bien les entreprises de la Hawzia, de l'Azmour, de la Jdida. كانت تكون فيها مسابقات ثقافية ورياضية. الأخر غنختموا بحفل غيكون في 1 جويلي في تياتر عفيفي غيكونوا فيه دي زارتيست غيشرفونا بالحضور ديالهم وبيان سور عندنا دي ستاجير اللي غيكونوا عندهم مواهب غيقدروا يوريوها لينا في الحفل. تاني حاجة بغيت نعرف واش كاينين دي كورس دي ستاد دو كورس في المغرب مع الدراري اللي مستعرفين مع الناس الجمهور بزاف. شكرا. زادت على الامكانيات الخاصه لي ستاج الا كانوا عندك لي موايا خاصك تخرج ديرهم على برا جديده كانوا لي بوكو يا في بوكو دو جديدين اللي كانوا كيديروا لا كورس اوتوموبيل انا لا بيريود اللي جيت انا اون 2009 ديك الساعات كلشي حبس ما بقاوش لي كلوب قبل ما تخرجوا ما تنساوش تابوناو في لاشين يوتيوب وتبارطاجيو لا فيديو مع اصحابكم في مواقع التواصل الاجتماعي وما تنساوش ديروا جيم